اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ زہم جنیں بلوچ قوم ءِ شیریں بچ و سلطانیں مات و گہار و مہروانیں چک و اولاداں۔ سورہ انعام ءِ آخری آیت و ہنچیں خلاصہ ای کہ پہ انسان ءَ اے خبر ءِ پروشگ ءِ یا اے خبر ءِ مان نیارگ ءِ نہ توانی ہست، نہ طاقتی، نہ دلیلی، نہ حجتی۔ سورہ بقرہ تا یک جاہے ہست نا کہ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً۔ من، اللہ فرمان کن کہ فرشتیانا حکم دات، من آیانی خدمت، آیانی گورا من ارشاد فرمائینت کہ جن و انسان و ایدگہ مخلوقاتانی ہستی ءِ باوجود من دگہ مخلوقے آرگا ہوں۔ ہنچیں مخلوقے کہ آ خلیفہ ای، پشپدے، خلیفہ انت وتی ہم و خلیفہ انت خدائے ہم۔ اللہ ءِ خلیفہ ای پیما کہ ہما کاری کہ اللہ ای زمین ءِ سرا کنگ لوٹیت، انسان باید ہما کار بکن۔ اللہ ءِ خلیفہ انت پہ اللہ ءِ کارانی کنگ ءِ خاطرا، دگہ سیادی و نسبتے نیست۔ و وتی جندے ہم خلیفہ ایں کہ یکے کہ روت دگرے آئی جاہا کیت و نندی۔ نیکینے رو بدینے کے، بدینے رو نیکینے کے، پت رو چک کے، چک رو نماسگ کے، کڑاسگ کے، ہر یکے ءَ را رندی گوں۔ بلے اصل واہند زمین ءِ و زمان ءِ و جہان ءِ و کائنات ءِ و اللہ وت ءِ۔ مالک ہم وت و ملک ہم آئی وتی۔ چیا کہ عربی زبان ءِ تہا ملک بادشاہی ءَ را ہم گوشن۔ لمن الملک اليوم، چونکہ قیامت روچ اللہ ذوالجلال ارشاد بی کہ مرچی ئیں سلطنت و بادشاہی کئی ایں۔ هو الذي جعلكم خلائف الأرض۔ او انسان، جعلکم، جعلکم، شما انسان کئے؟ ہمایانا اللہ ای زمین ءِ سرا آورت و ہنچیں زندے دا کہ آ یک دگرے پشپد و خلیفہ یا۔ و گیشتر تو گندے کہ ہر کسے کہ روت آئی جاہ ءِ نندوک ہم گیشتر کوشش کن کہ ہمائی راہ و رہبندانی سرا بروت۔ ہمائی پیما ملک و میراث و ڈگار و جائیداد و کشت و کشار و تجارت و سوداگری، اے تمام کاراں بکنت۔ ہمائی پیما سیاد و قومداری بکنت، ہمائی پیما سخاوت و نان شلنچی بکنت، ہمائی پیما دلیری و بہادری چہ وتا پیش بداری۔ ہر یکے وتی شتگین ءِ پشپد انت۔ و کل انسان پدا اللہ ءِ اے حوالہ ءَ خلیفہ یاں کہ آیانا اے زمین ءِ سرا ہما کار کنگی انت کہ اللہ لوٹ۔ انی جاعل فی الارض خلیفہ۔ و ادا چے کنت انسان؟ گوں اللہ ءِ حکمانی اطاعت و فرمانبری و آ حکمانا زمین ءِ سرا راہ گیج کنگ ءِ رنگ و ڈنگ و صورت ءَ اے زمین ءَ آباد کن۔ اے زمین آ پیما آباد نہ انت کہ درچک و داریں، سبزگیں، پلیں، گلابیں، قسما قسمیں نیوگ و تہر تہریں کشت و کشار و ساماناں زمین آباد انت۔ نہ، اے زمین ءِ آبادی نہ۔ زمین ءِ آبادی ہمشی کہ ہر زمینے کہ اودا اللہ اکبر ءِ توار چست بیت، اودا اللہ ءِ دربارا سر پہ سجدہ ءَ رونت، اودا مردم چپ و راست ءَ چاران بنت کہ اللہ ءِ حکم چی انت، ہما پیما روان بنت، اے زمین آباد انت۔ و اللہ چہ انسان ءَ ہمے لوٹی کہ اللہ ءَ یک راہے کشتہ و آئی تہا کسان کسانکیں دگہ راہک ہمے راہ ءِ سرا ہستاں کہ یکے اے گوریں، یکے آ گوریں، و ہر راہے ءِ سرا یکے اوشتاتہ و ترا توار کن کہ انگو بیا، انگو بیا۔ لیضل عن سبیل اللہ، تاکہ وان هذا صراطی مستقیما فاتبعوه، اللہ ءِ راستیں راہ، یہ کلام ہے تو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فاتبعوه ولا تتبعوا السبل، اے دگہ کسان کسانکیں راہک کہ کش و گورا گیشان و در روان یک گورا، لا تتبعوا، ولا تتبعوا السبل، اشانی گورا نہ روئے۔ فتفرق بكم عن سبيله، اے شمارا چہ اللہ ءِ راہ دور دار۔ تو فرمان کہ وهو الذي جعلكم خلائف الارض، شما انسانانا ہما اللہ زمین ءِ سرا آورت و یک دگرے خلیفہ و جانشین کرت و وتی حکم و اختیارات اے زمین ءِ سرے، وتی حکم و فرمان، ہما کارے کہ چہ شما کنائینگ لوٹی، آئی شما دستا داتاں۔ چہ گوستگیں رسول و پیغمبرانی دور و زمانگا بگرے تا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تلاہی دور و دہر و زمانگا رسولانی ذریعہ راجانی رہشونی بوتا۔ حضرات انبیاء علیہم الصلوۃ والسلام اہتگا، اللہ ءِ حکمانی روشنی ءَ ہمایاں راجانا گوں وتا زرتا و برتا۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رند آئی دیدگ و دردانگیں صحابہ کرام ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زرتگیں دین زرتا و کل دنیا ءَ برتا و تالان کرتا و سر کرتا و سر کنگ ءِ حقش ہم ادا کرتا۔ ہنچو کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ کرامانی سرا دین ءِ سر کنگ ءَ کوتاہی نہ کرتا و مئے ایمان ءَ ہمے پیما صحابہ کرامانی تا آخری نفس ءَ جہد و کوشش ہمے بوتا کہ کوتاہ مہ بنت۔ و تقریباً ماتانی آورتگیں بچانی دپ چوٹ نہ بیت کہ صحابہ کرامانا اے بابت ءَ یک بہتانے، یک الزامے بجن۔ یک انسانی جہت ءَ چے کہ چہ آیاں بوتا، آیاں کوتاہی سوچن سرے ہم نہ کرت۔ فرمان کن کہ شمارا زمین ءِ پشپد و واہند کرتا، ورفع بعضکم فوق بعض درجات، و شمارا یک دگرے سرا مستری داتا، یکے علم گیشیں، یکے عمل گیشیں، یکے تقوی گیشیں، یکے مال گیشیں، یکے نسب گیشیں، یکے رنگ و ڈنگ گیشیں، یکے بود و کمال، یکے زبان شریں، یکے ادگہ استعدادی و صلاحیتی ہستی۔ اے اللہ کرتگ پہ شما۔ پرچا؟ لیبلوکم فیما آتاکم، لیبلوکم، تاکہ شمارا پچکاسیت و امتحان بکنت وتی داتگیں چیزانی بابتا کہ او بنی آدم، اے چیز و من ترا داتگاں، منی آں۔ تو پد پاد کائے گوشے کہ انا ربکم الاعلی، اے گڑا یک زنڈیں تباہی کہ تو ایر برگ ءِ کوشش کنگ ءَ کہ ایر و نہ رو، بلے ترا تباہ کن۔ گوہے فرعون بہ بے یا فرعون وڑیں ہر کسی ہر زمانگ ءَ بہ بے۔ نتیجہ ہمے در کیت کہ پر تو بغیر رسوائی و ذلت ءَ دگہ ہچی۔ لیبلوکم فیما آتاکم، علم داتا شمارا، مال داتا شمارا، عمل داتا شمارا، بود و کمال و صلاحیت داتا، لیبلوکم، تاکہ شمارا چکاس بگی، دفنش کنیت یا اللہ بندیانی سرا شان کار گریت۔ اے چیزا یاد کنیت کہ اے تمام، اے تمام، حتی زمین، تئی جند و تو وتی کلیں اعضا و جوارح و بود و کمالاں و کلیں ہستیاں کہ منی و تئی کرا، اے تمامینانی اصلی واہند اللہ ہے۔ و اللہ حکم ہمیش، اللہ فرمان ہمیش کہ بور ہم بغیر رہت و ریچہ، بغیر اسرافہ و بدے ہم۔ اللہ مال ہیں، اللہ بندہ یعنی بدے و امید ہم چہ اللہ بلوٹ۔ و اللہ وتی قول و وعدہ پورا کنت و ترا چہ تئی داتگین گیش۔ ان ربک سریع العقاب۔ شر بزانے کہ تئی رب زوت گروک ہے پہ گرگا۔ فقط ای مشیت کار بکنت و بس، نہ دیر، نہ دور، نہ گران، نہ مشکل۔ بلوٹی چہ آسمان چنڈکے دور بدن زمین۔ بلوٹی یک طوفانے گواتی چگل دن شمے سرا۔ یک ہورے ایر بریچیت کہ آسمان دروازگ پچ بوت و ہنچیں ہورے رہت کہ روپان و برانی کرتن تمامینانا۔ یا زمین ءَ را کسانکیں حکمے بداں، دو سئے با وتی پشتا پچنڈینی۔ خبر خلاص۔ تئی حیثیت ہمیش ہے انسان۔ بلے یاد کن کہ ہر چکر تو گندے اینقدر گناہ، اینقدر نافرمانی، اینقدر ظلم کہ انسان کن زمین سر کس نہ کرتا۔ بلے انگا اللہ مہربان ہے۔ ایشی دو سبب۔ یکے دنیا ءِ تہا، وانہ لغفور رحیم، کہ اللہ ءِ ذات باز بخشوک انت، آیاں تئی گناہاں، کوتاہیاں پہل کن و انسان، و باز مہربان انت کہ ترا ہمت دن کہ بدی ءِ بدل ءَ نیکی ءِ طرف ءَ بیا۔ و دومی وجہ ایش انت کہ اے تمام حساب و کتاب پہ آخرت ءَ ایر انت۔ وقتی کہ اودا عملانی حساب بی، گڑا ہمودا تو زانے کہ تو چے آورتا و چے نیاورتا۔ گڑا ینبأ الانسان یومئذ بما قدم و اخر۔ انسان ءَ را آ روچی حال دیگ بی کہ آرگی چے گون نی و نیارگی چے گون۔ شریں متگیں ہمبی گون نہ و سپت گڈگی بڈا جتا و پیداگ۔ گڑا زان کہ بما قدم و اخر۔ تلاہانے بے حال کرتا و سپتے کچے پریں حیوانی سماتی بڈا و پیدا۔ اودا گڑا مسئلہ پدا خراب بی۔ اے تمام چیز اللہ پہ ہما وقت اشتگا۔ اے کلیں سورتانی و حکمانی خلاصہ ہمشے کہ انسان اللہ بندگی تہا کوتاہ مبیت، نبیانی راہ دگہ راہی مبیت و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آورتگیں شریعت کہ آخر و کامل ترین شریعت ہیں، کلیں بنی نوع انسان را ہمشی سر آیگ و اوشتگ و تپاک کنگ لوٹی۔ گوں ہمے دانکہ ہمیش دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ مشم دنیا و آخرت توشگ بات۔